الزلف لوني في كلتي سنة ذويداك يا دي سمح سيسة ذويداك يا دي توالين إمي أساقيا مطفنا راديو تيزيري فغد فاراي ستوديو يوكن يد نرزو راديو تنتو شولت إيمان نر أزال دم قراني يوكل لنا تصل لقدار وكذا جيت سواشولت ندم زيان سعيدون فواشولت ندم زيان سعيدون ويداك إديوسان إديناهن أرثمورتنا الغربة أتصي سكوسنايا بلاك عدان 70 سكوسنايا كيا ذكميا إدوسان أرذكيا إناهن دارث مورتن فرنسا وكذا كيا وسند كثدارث فوزكان أسندينيغ إثيكلت نظام إثيكلت ثيسناث وندينيغ أزول يكفل لون إمي عساقي ذن كوني غدير زن الغورون أدينيغ أزول فلما نظهر أزول فلاك عدا مزيان أكت في كغواليك عدا مزيان أكت دينيغ إمي كتشيني ثونا كذا دارت مورتنا الغاربة أتاسي سكوسني يجي في النظام عدان 70 سكوسني يجي كتشيني ستيدي رضا لاهي بيرك ستيدي رضا قيت مورتنا الغرفة ما تزمر ذا يديني ذا ملمي دو سيدار ذا كيا أني واس بقاس أزولك في الأول مرحبا يسول بيان يمكن وسيار دي سبتمبر ديزنف سان سوسان باردو ديزنف ديزنف سان سيكان سبتمبر ديزنف سان سيكان بيان دوبي جي ترابايي J'ai fait un apprentissage de cuisine de 3 ans. Je suis devenu cuisinier depuis l'âge de 16 ans. J'ai commencé l'apprentissage ensuite. Je suis devenu cuisinier et je suis devenu chef de cuisine dans plusieurs maisons. Et je suis très heureux avec ma femme et mes petits-enfants. Donc, استفكا غوال إن زهرة سينيغ ولاد كيميني أنا زهرة أزول فلام أزول فلام أنا زهرة كيميني إميرني إميديوسا دام زيانة في الدير ديدس إميتو حضر ذاكي عرفت مرتنا الغرفة نعود نتايد يوسن مازال إزوارد نتا ومن بعد كيميني توصل الدير يروحوني بويين إميري الدير أبار إنسا إمي ضغي مري ثيك مصر جير أنا نفا مغرا أصبدي من أرى وقوذن أم بوي قارا إنش لخدي قردين وي قارا إيس وحد النوم مش ذينا دينا يوان إنسا ما يزوارد خطرني أميرني أدام زين ماشي عطاس دقوي ده هدي تاوين تواشول تنسنا الفرنسا قديل سواتاس وقدي دي تاوين ثلاوين سنر ذاقيا دي دير انتي سنك فرنسا كبو اعتيد ثلاح دات سوانيا بس كبا بس ديك مارساي قلع ثلاح دات خدمين اوبراسيو ديك مارساي بس ميت فوق الاوبراسيو ديك مارساي انا كبا بس ما تسقل نغا اتساوي نغا الفاريا بس قال أذقولي وقال فلا سافور بيه مرسي خدم شميني خدم لسنسيف الناس نو بس كسب الدار ذاقية تتوغل لا الله روح المرسي من بعد بيعتيد عن سوى سنتياني تتبيع بي دو بي لا نتجور Toujours ensemble, toujours bien, on s'attend bien. Eh oui, d'où qu'en. Adam Zian, qui n'y a pas de dernière studier, mais qui n'y a pas de directement à l'égard de Paris. À Paris directement. Nous sommes à l'égard de Paris, de Marseille, et après tout le monde. Et après, qu'est-ce qu'il y a de Marseille et qu'il y a de Marseille Marseille, c'est Gouès. C'est Gouès. C'est Gouès. دا جيتو في هذا يمر ني ماني بالك يمدو سيط خمض لي سوين نفتني عمد على فرس كان يمولي دونك مي دا يجي كمي دي كوين الفرنسا تو سيط دف لي سوين ام دي غني ارغازي مدا كي قلا وبلي جات قيم ريفس خاطر لي تمور خامس بغينا نمدرح سني ضيد اكتشيني توسط دار داكينيا ار الباريا امي دكوض توفيض دا تسوكو فورن نو جي با تروفي دوبستاكل كيني جي على ليبوك جي ترافيا لي زاني 60
Avant les années 60, pendant la guerre d'Algérie, je fais plusieurs missions, je fais à droite à gauche. Bon, il y en a qui n'aiment pas les Algériens. Quand on m'appelle, j'arrive, ils étaient contents de m'avoir, tout le monde. Et puis à partir du moment qu'on m'appelle Saïdoun, voilà, ben, c'est un Algérien. Malgré que je sais travailler mieux que certains, mais ils sont jaloux. Et donc, je change de maison. Jusqu'au moment 1960, j'ai trouvé un stage de 3 ans, avec un contrat bien sûr, en Galibin, juste en face de la gare, qui s'appelle Brasserie Ancienne. J'ai fait 3 ans là-bas, et ensuite, j'avais mon diplôme de cuisine, je suis rentré directement sur Paris. J'ai trouvé une place du chef de cuisine. C'est chez les Juifs, mais vraiment j'étais bien respecté. Je faisais vraiment comme j'étais chez moi. J'ai fait 13 ans chez les maisons du Juif. Chez les Juifs, je travaillais pendant 13 ans. Et j'étais bien content jusqu'au mois de les années 68. J'ai acheté un restaurant, hôtel-restaurant dans le 10e arrondissement. Et puis voilà, je suis devenu commerçant. Donc là, je change de commerce. J'ai vendu, j'ai racheté d'autres, j'ai vendu, voilà. İmi duguda tkiçini gasa kini o muqardaram shtuhad o zargara ma tufid du horin zil hador metsin dimerni at hador tharomi tim kit sims fahama gari romin asmet bada am sele tharomi tu sinar hasha bojo yet wala zaya gi sinar on baz sqsar o ferdi a l'école du soir. Je rentre à l'école du soir, tous les soirs, qu'il neige, qu'il pleut, qu'il nevoie, le temps fait bien, je rentre. Ben, dès qu'il est offert vers l'Alliance française, l'après-midi, je rentre, ça fait 2 fois, l'Alliance française et l'école du soir. Ben, j'ai fait comme ça pendant 4-5 ans. Ensuite, l'instituteur m'a donné une lettre pour remettre à la mairie. Donc je leur remets cette lettre à la mairie. Avec l'assistance sociale, il me dit, monsieur Saïdoul, on vous envoie dans un endroit, vous allez apprendre bien sûr l'école, et vous serez logé, nourri. Mais comme moi je dois travailler, envoyer de l'argent au pays, parce que quand même la famille, ils n'ont pas de quoi à manger. Alors j'ai arrêté l'école. J'étais pendant 5 ans à l'école, voilà, 5 ans. Puis j'ai arrêté l'école. Et puis depuis, j'arrivais à parler. Je travaillais avec les Français. Je m'exprime, je ne dis pas aussi bien qu'eux. Mais je me dis, bon, oui, quand même. Par contre, comme je vous ai dit, partout où j'avais travaillé, c'est pourquoi j'ai acheté un commerce d'ailleurs. Ils sont jaloux de moi. Dès qu'ils me voient que je suis chef de parti, puisque dans la brigade, il y a des cuisiniers, on appelle chef de parti quand il y a plusieurs cuisiniers. Alors quand on m'appelle par Saïdoul, ça ne leur convient pas. Ils me font la tête. Avant qu'on m'appelle Saïdoul, d'ailleurs, il y avait même les cuisiniers qui viennent pour travailler avec en remplaçant d'un cuisinier, le chef. Et puis je vois qu'il est perdu, il ne sait pas quoi faire. Alors je dis, qu'est-ce qui est un problème? Je veux l'aider. Alors il dit que tu es la nuit à Dras Kobélis. Alors depuis là, je suis pas dans le roi, mais à Dras Kobélis, c'est là-bas, ça y est, c'est plus.
ils ne peuvent pas me sortir. Alors, du coup. Dwagi Idougouri, Idoufiri, Annie Belek, Dayagi Idougouri. Je ne pas de la guerre d'Algérie, j'ai m'arrêté deux fois. Deux fois, j'ai été. Pas la prison, ma femme m'a gardé quand même 48 heures. M'a fouillé. Seba a fait chaud de chez Youfen. Seba, je suis parti voir. On est parti sur Cliché. On regardait le film avec un cousin. Falassia Fouropé et Mouz. Ou alors deux personnes avec lui. Alors moi je suis traversé pour voir les films. Et puis je vois, il était là avec deux personnes. Je traverse, je dis qu'est-ce qu'il veut là, chez Vrana Carlos. Alors, qu'est-ce qui se passe? Qu'est-ce que tu fais là? Alors, il y en avait un inspecteur, il me dit, vous le connaissez? Oui, j'ai dit, oui, c'est mon cousin. Ah, vous êtes son cousin, allez, mettez à vie avec lui. Puis du coup, il nous a amené à la. C'était à Vincennes à l'époque. C'était à Vincennes. Problème, ce que j'ai pas aimé, il mouillait partout. Le sol avec un tuyau pour ne pas s'asseoir. 48 heures debout. Sinon, j'ai dit j'avais beaucoup de choses, puisque je travaillais en Galébin. Alors, tu me sors de la gare du Nord. Il m'a dit faire un métro, tu vas finir de casser un tunnel rachir. Cercle à l'ochre fouche, ils amènent la police. Quand un cercle à l'ochre fouche, dans le séminaire, pardon. Même je passe, personne ne me dit rien. Et sinon. Là, ça me fait mal quand on voit des sangs comme ça. Il y a des gens où la chercheur de main, ils ont rien fait, peut-être qu'ils sont tabassés. Pour rien. Donc, pour tout. Où là, j'ai rien acheté de faire de l'avocat. J'ai toujours travaillé. J'ai 46 heures d'activité. Adam Zian, il y a un mercredi le 17 octobre, il y a un château qui est en Goussanayagi. Vrai, avec Dinir, 17 octobre 61. Alors, j'étais chef de section du 3e arrondissement. Et là, il s'agit de arrondissement, je l'ai remplacé, j'étais chef de section. Alors, là, il y avait trois chambres, alors, chaque quatre personnes dans une chambre, avec deux lits différents. On dormait alors que, avec ce chinois, donc, mais là on dort à la matrasaran, ou à la fin de Singen, bon, à la fin de la chèche, à la ridinane. La marée est bonne à part ça, la chèche, j'ai jamais. Je n'ai jamais manqué de rien, j'ai toujours travaillé, j'ai toujours, le loyer, c'est la première des choses, le loyer. Et après, on était commerçant, bon, jusqu'à la retraite. I'm going to go to the house.
الراوي ساسينو دانالا استاس قضا داك الكبيلية هدرنا ثقبيلي شنو هدرنا ثقبيلي دانالا حمو عادي في هاد الشط وحدة لي دام هدرنا سني ميرس ثقبيلي إلا قد حفظون ثقبيلي شغل لانك يا إيماني ومن بعد تقول لك موت هدر ذات رومي ثنيا لا لا معليش وين انا نخدم كني الحانوت سكراتني دبيان الا وركاز فاتحه وقماشي تروح يهجفون زرارة ذك يلا دمك ان تطفك وليعيان ويضا نسمع وين تنيد كسيني دول أدو غال غرغور كده مزيان نيد ينيد بالك ثورة مكي سوالي ذا كتيني عندي ثلاثة كي ثورة بارابور أرثمورث أرثمورث اللغة رفا كتن وراء كي أرثمورث انك كوراء كغوريا ساس نشمورا فرنسا للزاير Bien sûr, il faut que je choisisse le Hartmurthy. Parce que j'ai quand même mes racines là-bas, mais français, c'est dit à Guichen, que y a Rome, j'ai ma retraite. Donc, tu es né à Tamzien de Sèvres, alors que tu es à Snetmura. Snetmura, c'est avec toutes mes enfants, ils sont nés donc, en France. On a 30 petits-enfants. On a 12 arrière-petits-enfants. Alors donc, on est heureux. On est élevé de la même couleur. Ah oui, d'aucun. On est heureux. خاطر زيكني بالك وليش تساويل مي هات الغربان زيكني كسهل لنا تين تورا كي تسواليط الغربان زيكي كسهل الغربان زيكي إيوا شو الغربان زيكي كسهل مدينة عمكي الغربان زيك ندرا خربان دا بريزونتي ستفني على الخدمة هذا الصح دخلنا على هذا الشيء تخدمو هذا الليسي يتفنى الليسي سي جي في لافير تجانية سي في طول نفير لافير كوم جي توجو في لافير بور موا يميرا خير ما تصدق فاروك من دي سلاعي ول سي ترانكيل ما هذي بوك يافي دي لافور دي ترون ورستي جوسكو بوتي ماتان ولاش هناك ميدي لاعين ولاش لا باكار ولاش ترونكيل الغاشي ترونكيل ولاش الموتى ولاش الصدر نغفل وخير فلانا وما ثورا بعد سي نوتر سي نوتر موند ما جي بريفيري بور سي نورمال ماتنان كو Mais j'aurais préféré avant, la vie d'avant. Mais que maintenant, comme amoureux avec ma petite famille, on passe plein dans tout le monde. On a une bonne attente, que ce soit mes enfants, mes garçons, mes belles-filles, tout le monde. On est tous. On a une bonne ambiance. الشر الديني ضي وإذا هيجي جوانك يا دروح نتورا أرثمورتنا الغرفة الديني جين ذي غريفة نكمل يعني قم ذي خمسين إيه اللي تورا بسافر تسر سنين باوي إن الدكاع خطر باش قم ذي قانا غي قلا إيه تورا ما تشي ذي ونا دي روح أرثمورت ذاقيا ما تنسى ذا البنك ذقي من كان أرثمورت إذا خذ مثل الخدمة وإن يبغانا ذي قلبة ذي خذ مثل الخدمة ما لا تسيو الخدمة لا تسيو جوجل الخدمة أتسيو حظة يعني كوني ترى بار اكزامبل قرار نفنو شحال هي كيني صافي تبيك لي زاني كاتر فانيا عرفت ولا مازال ننو الفنية
تحضر لي ونسين اللي راه تبدا تحضن ضايق بين خدمه الوغ كنت سيت ترافاي با مو جو بريفير جي با كوا دير مي مو الوغ بلاس جو ريستري شيرشي ترافاي جو ترافايري شيري لابا جو ترافايري جو ريستري با سون ريان فير شي كو جو ترافايري Mais voilà, bon Dieu, زران باللي ذي هنا يعرض الحال ذي غني ثورة ذي يقض ديون الوقت كنيا ذي هنك ثمور يعار ذا غذا يجي بالك إثني شجع نفغانا دروح الديني ذي كنا قلنا لزي مقري ذي هن لزي مقري ذي قلنا لزي مقري سوف الكل سعر ثمور هذا لما لغوالي نفنا ساعت موبيلة العاجية Donc, par exemple, c'est un Mercedes, c'est un 406. Là, il est mort. Mais, on te dit qu'il y a là. C'est que c'est mort. On a très bon. Je me suis donné du mal. Mais c'est que je meurs. Quand tu veux dire le hajj en attention, je suis ras. Quand tu veux dire le hajj en attention, on te dit qu'il y a. Mais c'est que non, pour y arriver, pour faire quelque chose de bien. نخدم الحاجة دي نبنو نكسر الرزة في منا مي العباد قرن السورة مي ولا نكن أدرح نرزقي كان عمر العمر قرن السورة عدي كان عمر رضا تسوي رضا تسوي لا دغا دغي لق العبد دي نعت سفي وكنا دوا ريو ضروين دنو غال كانت كما دام مزيان ميدنا تشيني زي هني ثلا المعاونة غير يغريفن وإذا كي ديوسان إنا كي ندار داكي ثمورتنا الغرفة في زيخني وكتورة ماشي كيف كيف نضيد زيخني ثلا عطاس المعاونة أم تشيني عطاس بالك كتسويع ثنيا يتعاون الضوكي كادي ديوسان داكي إفكتيفمون ويت ثلا المعاونة شحال ديون هكا ديال ما ديال ذاك هي في السبع ثانية في ثمورت ويسولي تساوي سعارة ربع وتيش وتيسف كديتش وتيسف كسوردين وتيسجن ومن بعد في هنا تسفد الخدمة ان كاين شحال ديون ما ديال ذاك ديال ما يضربي داك الكاغض الدنيا خمسة دمزين بروميس دمبوش خدم غاس ما مرضي تخدم لك تاس دي الوالية هذي روح هذي دي خدم لك واضنا دي ضرب الحاجة خدم غاس كي تاس دي الوالية تاس دي بانيا لان ما مي قادي مي تخدم على كارت دي ريزيدونس السواع ثانية إلا ميس نظرة القماس تمتوثي وكسيني لسن كسين دي خدم من لأن خير العفاظ ندى دمزل نجد الخدمة نجد الخدمة لكاردي دا ليبوكني لكاردي دا تيتي كاردا ريزيدانس النوم بها جي في دي ديماش مو وحدية إبا خدمة سند خدمة تعاون أغفلنا سعنا كاردا ريزيدانس المكلة ونعم دي المكلة وبلا شكل يديهم لا ما سماركيا ونادي أولا يجمول تدي ماركيا والماركا كي ولا شيء دي ما تكبس نتشنا تسوين بلك هذا نسن ما كنيا ما هو مسارة خبتي لو ودى العطس لأن قلت إني تسوين مسارة هذا كلاش يوي هذا الطس ويسعي ترفا ويسعي نعم دا تاس بلاش نغدي نروح لك سبح النهار وريا لين قال يزدغون دي 18 خابين يسعيا لين قال يزدغون دي ودي نفكس يومين غوري ودي نفكس ثلاث ايام مواد غادي تشكل السيمانة عاد غادي ندير نفد الخدمة صافي ثلا المعاونة غير ثلا لا سوليداريتي ماشي عم ثورة ثورة مادة غزية وثورة
Je sais pas, Michel. Belle qui est morte, c'est un peu romine d'avoir des gars définis, mais qui est morte, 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 qui الوقت ننزي هنيا ثلاثة تصل معاونا ميثورة ولاش تاجي كني تحكي ذاك كي كتشيني زي كني تصل تعاونا ميثورة بلك يون كثمور تك دي برومي هنيا روح دكانك عاونا غادي وضر ذاك فرنسا هذي كل السينارة لاني قد يخدم لك مي سي با ميثورة كما ناسي ونضر روح ذاك ما ولا في ذراب زي يخدم لنا دي في الخدمة دي خدمة في مولا ليش هذه الجماعة قلنا أشكا صار الرئيس الأردن من مثني دياري هذا ثني من ما ولا رابد ما تشي رابد دي جماعة رابد أثن إذا روح الرئيس الأردن سيقول ولا قارا ما قلنا من الرد كسخر صار فيها نغاسي نغاسي هذا تشوف من كما شاء تسيقى تخلق الكوميرت صفي كارثي ولا ما دروح هنا كيف مرت وندي بظن إن شاء الله أرخي من الغوري خمس يونا في السيافور بذا مجاهد يروح بذيك تمورث يقيم 15 يوم يغالي يروح وغالي غال تمورث يغالي يقيم ذي 15 يوم سلمكنا استخدمتي سبتي دي جيني جميع حسبها سفرانك ميدان قاس ذي غال سورك تيني وزري غارة ما الغربيني كتيني ريدو من غاتوال دار تمورث نغات قيمة بداقي يميت خدمة بداقي لي سوان ونهات لقي قلة تاوي لطبها ثورة عمر أرجي أمر أرجي لزافيو ما لنت ما نسرحنا ويبرزنا نزمنا نتروحوا تروحوا مرتين كسبواس تروحوا سعديد شهر شهرين نتو غاجد كلا ذاكرة ذيهن ولكن أنا سوى تاجي سافل بالكوفي ما يجي ولاش نسير ما ديني فردان يمكن كل يوم ندي روح هذه زورة مورثيس والله ذين ترى شو من هذين هذين فردان الصبن الصبن كذا البيئة السماء بزاف علي وما كنت روح هاي قاعدة نحمل ثمرت نحمل فرنسا ثمرت لنا فرنسا تجي لا جينيراسيون لا مرة نسيت إلا في 19 سمي البض هالفاكية أنا سافيك تونيس العمارة ذاك تسعد يعاري وكنا تجد تامورت هاكيا تروح دار تمورت لنا يعاري وكنا تجد تامورت لنا غادي غنيا تقيم دوك ذاكيا نجمع انت سمعت ذيهين ذا دونك شويت ذا شويت ذيهين شويت تربح شويت تربح هادي في كربيا الصحة وكتوزي العمر ذا لهنا ان شاء الله جمعينا إيه تذويلت لنا سودر ثقا غريبا ثقضد دقيقين ستين كورا أذفك غاول إنا زهرة وكن يا غدين يا ذا شو السرم ذا شو استمنيا تذويلت لنا خطرني عطان ثقض دار ثقيرا أذفك غاول كميني أنا زهرة كم ارتفع تحمل عثابات سرتو ترقص منه نكاكيرا حنا نتعدى. أنا مزيان نفتيني غواليك نكاكيرا. يمين نقول دار ثكاكيرا. أنت دويلت تو دار ثكاكيرا. تو دار ثكاكيرا. إن كان يعني شت منيا. سمنيا تغزيل العمر اسم توثي. أكو ذنكيا. ان شاء الله اكد ما بتتفهمي شي مش تعسي مقارنة ونحضر لي يال ان شاء الله يال تكنيت اتمنى تمنية ان شاء الله ان شاء الله ان شاء الله اي ربي كيسي وضع ربي عاد لفغيك اكدي فكار بصحة وتزمرت ان شاء الله تجد كل فاركاي وراويك وراوك وراويك إن شاء الله
إيه ثذويلت النغ ثودار ثقغريفن ثقغدار ثقرينس أسنينيغ ثنميرث إثواش ولتن سعيد ندمزيان يكودنا زهرة إغدي الدين ثقورينس يوكني مسلينا غد في ثودار ثنسن ذاقيا قثمورنا الغربة هي ثنميرث زهر لوبار ذويني ديلان غرث ألا كاميرا سنيني غا كويث ثان ميرثي بوكاد لي غادي توالين بوكاد لي غادي سلن دويكاد نتدار ثاور في ديزكان ذا كفوزكان صحيت في لان جاو